Bonjour, ça va tout le monde? J'espère que tout le monde va bien. Alors, pour aujourd'hui, notre recette c'est gâteau russe, un pavé au chocolat, confiture abricot. Il est très très bon. Qu'est-ce qu'il faut pour notre recette? نديرو 250 grammes de margarine. Voilà. نزيدو 6 cuillères avant le bait, avant les jaunes d'œufs. نزيدو 7 cuillères ممسوحين ولا 5 cuillères معمرين. انا درت 5 cuillères معمرين كيما راكم تشوفوا هكا تاع سكر غلاس. سينو باش تعرفوا نيشان العبر تبغوا ديروهم ماشي بزاف معمرين وديروا 7. نخلطوا لا مارغارين، تبغوا ببيتران، تبغوا بباتور، تبغوا بالحاجه اللي تساعدكم انفوي. انا خدمت بيديا، نبغي نخدم بيديا باش يتخلطوا المكونات مليح. فوالا. ابري نزيد معاهم لي دو جون دوف. هذه لا فاني. La vanille, درت une bonne cuillère de vanille, cuillère à soupe. ودرت les 2 jaunes d'œufs. Voilà. و toujours نخلط مليح. Après درت un verre خاوي، درت فيه 7 cuillères تاع حليب دافي، 7 مغارف حليب دافي. زدت معاهم اون كويير تاع لوفور بولونجير، ودرت ان ساشي دو لوفور شيميك. الاخرين اللي راهم في الكاس خليته يخمر، خليتها تضاعف شويه. ودرت كاس تاع حليب، كاس تاع حليب دافي وحده خاطي هذاك. درت الكاس تاع الحليب. ابخي اللي خلطتهم زدت معاه هادوك الحليب بلا لوفور. فوالا دروك زدتهم هذاك الحليب بلا لوفور ونخلطوا كلشي في رحبه. والحليب دافي توجور. ونبدا نزيد في لافارين حتى اللي تولي عنا عجينه متماسكه. بيان سور ما نعجنوش، غير نلمو. اي فوالا، هذه هي العجينه اللي نحتاجوها. شوفوا كيفاش. ونقسمها على 3 باش ندير. ماذا بكم ديروهم ابوبري. الا عندكم ميزان وزنوهم، سينو عينكم هي ميزانكم كيما درت انا. نديرو 3 كريات يكونوا بريسك لا ميم ديمونسيون. Why am I looking at you? You're a picture in a frame. I make believe you're next to me, but I know it's not the same. Why? فوالا نبدو نحلو بالوحده. حليت هذه الاولى على حساب السنيوه اللي عندنا، كل واحد والسنيوه اللي عنده.
تبغوا ديروها تبغوا ديروا كل واحد وكيفاش يبغي هذا الكاطو. انا اليوم درته شويه غليظ، دابيتود نديره رقيق باسكو نبغيه رقيق، مي اليوم السنيوه اللي راهي عندي شويه صغيره، صافي جيغ صغرت العجينه، صافي لوجيكمون تجيني شويه عاليه باسكو فيها الخماره ما تنسوش. نديرها على حسب السنيوه، ندير الاولى نحلها مليح وزدت لها لا كونفيتور ابريكو، معجون جو كخوا يقولوا معجون المشماش، فوالا مشمش، مربى المشمش، فوالا. ونتقبوها بيان سور بلا فورشيت باش ما تنتفخش بزاف. ندير لا كونفيتور نيطاليها، وماذا بيكم ديروا طبقه مليحه تاع كونفيتور. انا باسكو جافي با كوم عارفين مع الكونفينمون جو بو با اشتي حتى لو لوندومان وانا فات فيا درته وجافي با بزاف لا كونفيتور، سي بور سا درت قليل. مي هي مادام تكثري لا كونفيتور، مادام ديري زعما اون كوش مليحه، مادام يجي بلو بون. ندير الزوجه ونفس العمليه الثلاثه تاع الطبقات، كيما درت الاولى ندير الزوجه وندير الثالثه اباغ الثالثه ما نزيدش فوقها لا كونفيتور. دوك تشوفوا. Why am I looking at you? You're a picture in a frame. I make believe you're next to me, but I know it's not the same. Why am I looking at you? You're a pixel on a screen. Your animating principle is nowhere to be seen. Why am I lost in a loveless fantasy when somebody real is waiting out there for me? Why am I looking at you? I've enjoyed the years I've wasted, but the time has come to face the fact that none of what I see is true. So I'm gonna stop looking at you. Oh, I'm gonna stop looking at you. Oh, why am I looking at you? You're a picture in a frame. I make believe you're next to me, but I know it's not the same. Why am I looking at you? اي فوالا الطبقه الثالثه. وشعلوا لو فور افون ما تكملوا الكاطو. شعلوا لو فور درته ا 200 دوغري، سا ديبون كل وحده ولي فور تاعها. انا ني با فريمون فور، درت ا 200 دوغري وخليته يحمى من الفوق ومن التحت، شعلت عليه من الفوق ومن التحت كيما هذا. ثقبتها تاني الفوقانيه ودرته يطيب. اون اتوندون واش درت؟ رحت درت 2 تابليت دو شوكولا و بان ماري، وكي خرج درت له الشوكولا. فوالا نديرو الشوكولا من الفوق ونيطالوها سيتو ونخلوها تنشف. انا درت في الليل هاد الكاطو، صافي جي خليتها حتى لو لوندومان باش قسمتها حتى لي نشف لي طلا. والشوكولا تاعي ابخي لي دوبتها و بان ماري زدت لها اون كويير تاع زيت باش تجيني بريونط. درت لها اون كويير ابخي لي قلعتها من النار، درت لها اون كويير دويل وخليتها وطليتها بلوتو من الفوقه وخليتها تنشف. ابخي لي تنشف بيان سور نقطعوها دي كاري ولا كيما نبغو. انا درتها دي كاري ودرتها في دي كيسات. اي فوالا ابخي لي قطعته شوفوا كيفاش يجو الطبقات ولا كونفيتور او ميليو غلاصاج نشف جا ما شاء الله يجي تري تري بون. كيما تقول ما بيتيت كوبين جيهان اغيوي هاد لو غاتو سيد لي غاتو باسكو il est très très bon, il est tellement bon genre كاع الناس تبغيه.
جيسبر تعجبكم الطريقه تاعي اللي درتها، والوصفه ان شاء الله تكون عجبتكم، وجيسبر تسيوه. نوبلي با ديروا لي جيم وابوني، والى فيديو اخر ووصفه اخرى ان شاء الله. باي باي.